سلام عزیزای دل، امید که جور صحتمند باشین. خوش آمدین یک برنامه دیگه از مو. این می‌خوام که مایم قدم خانه دیگه، این کس خانه از مویه. ما قرار امروز خانه خود شما نشان بدیم، اتاقا و سالون و نمی‌دونم مهمانخانه و او طرفی طرف، کلا همش نشان میدیم دیگه. شما قبل از این خانه مثلا یک حمایت کنین، لایک، سابسکرایب، کامنت، شیر حتما کنین دیگه. امروز خوب سعی کنم این برنامه خوب شه، باید کم آستا آستا گپ بزنم دیگه. با این که دیگه ما خانه خود نشان دوستای عزیز. این رقم که خانه از در این زیاد مثلا چیه؟ یک دو تا دو طرفه، یک دو دیگه طرفه، کلا چی یک، دو، سه، چهار، پنج، شش تا کلا. باز دیگه مو کس دمزی چیه. البته دیگه همسایه کس درگاه داره، از مو درگاه نداره، نمی‌دونم چرا، چون باز از درگاهش میده شده او طرفش. درگاه خو شما نشان میدیم دیگه. با این که بر دیگه متاسفانه ای خاگ ما کتک چون زمین نه، صدا نم روس هم ده نم ده، بخشش باشه دوستا. که با این برد یعنی خب دوستا سعی میگه ما طرف خانه برو باشه چی کنم. مو خانه امروز خانه خالی، یک کس کسی نیسته. یکم خانه رو سرواش چی هسته دیگه، مثلا بخشش باشه دیگه. یک دانه کمد دی طرفه، یعنی کسته دوستا مهمانخانه. یک کس چیزه، تا حال نه مو فرش گرفته نه چی کوچ گرفته، چون معلوم نیست مو کوچ موری یا فرش موری دیگه. اگه بخوای فرش کوچ بوری باید چی کنی؟ بری یک جای است اون ثبت نام نی، باز نوبت رسید موری دیگه. کلی خرج خانه مری دیگه، کوچ، فرش، نمی‌دونم میز، ایسا کلا ایسا مری دیگه. از طرف می‌تونی داشت خانه بری، از طرف می‌تونی داشت خانه بری. باز اول می‌خوام یان نشان بدیم این کس چیه، انبارخانه که داخل چیزه. خلاص داخل نشان نمیدیم، انبارخانه دیگه. بس اینیش کس ای دو دانه کس چیزه، اونش چیه، ام ماشین لباسشویی دیگه، ام مال تر ام تر موشه هم دیگه اوج گیش از خوش کنه میسای دیگه. خلاصه اینجا جالب هم نیست، بکن داشت نشان میدیم دیگه. اینیش کس دوستا چیه، توالت. البته یک کس نصفه اما نرفت، توالت خالیه. باز کس دگش والا جوش نه، دگش تا در بیشتر چی بود، خراب بود دیگه. این طرف حیاط پشتی که بدن نشان میدیم درشون دوستا. یعنی چی کسته آشپزخانه دیگه. ما تا میکاپ بیستم کدوم قراره مثلا نان زده دیگه، اما ظرفاش ناشته کم کم من بخشش باشه دیگه. اینا کلان چیه، ظرفای چیشته دیگه، قدیمی گفتن نمیشه دیگه. همون تو هم دی چنده دیگه دم اینجا همون که مو از خود جاکارتا داده. یعنی می‌خوام سال ایناش هم کموده دیگه. اینش کس یخچاله، یخچال داخل چه نشان ندیم، چی قص جالب نیست که فقط دوستا نشان میدم از پشت نشان که چی دیگه. خلاصه ایتاشون می‌خوام، خلاصه پوره دیگه. دیگه با این بر دوستاش دشمو حیاطی پشتی رو نشان بدیم. ای خاک، قلف، ای خاک، ای خب ما مردم اینجا خب میگم خانه خیلی بلدم نیست چه واسه کنه آدم نابرد این می‌کنه دوستا. یعنی خیلی خوش میاد، چرا؟ چون که گرمی می‌زنه آدم که یخ کنه، یا این می‌تونه آدم میشه، می‌تونه دوم پیش بیه. صبح گام صبح تقریبا ساعت 9 بود که 10 بودم نه اینجا، بس وای فای از خراب شد، نه جور شد. باز قسمت یخ بود، چون که وای فای کس دنام از مایه، ما باید برم دیگه ترجمانش کنم، دیگهش کنم، دیگهش کنم. خلاصه بعدم ده بریم خب مساج دیگه وای فای جور کد ده بریم. خوب گرم باز داخل خانه که خیلی یخ است. یعنی کس مال چیه، درگاه که درگاه پیشی بود که میر باز داده میدک داده ایرم صاحب خانه می جشتا که خیلی پسند یا جور نیا نو میره یا خلاص آدم ساعت دیگه ترک ده. یعنی اونجا میگن تاپ تابی چیه، اینم دیگه باغ است، نمی‌دونم باغ چیز خیلی است، مثلا در خیلی جالبه دیگه. مثل افغانستان ولی تازه می چیک ده چی میگه سبز سبز شده، ولی باز فکر کنم گل موری نه گلاش واز میشه، ولی نمی‌دونم سال خیر اگه بار کده میوه بوده چیک بوده باز برنامه می‌گیریم حتما دشم شیر منم دیگه. اینی کس حیاط پشتی بود. خوشم از اینجا دیگه. یک دونه همسایه از مو سگ داشته، گو عین گوسفوری معلوم شد. ما ساده قنوم همسایه از مو کس گوسفو داره، بازم گفت به وقت گوسفو نیست، او سگه. با این بودم تا دیگه. دوستا روز اول هم اینجا باز چی شده تا اینجا مو آبه گردد که چقدر نانای چقدر مر کش کنی چی کنی. باز وقت کس ورکر از مو گفت خیر چینی باز پسان کش نی. باز اینجا ما دی باز آبه ام تا الکیت فای شش تک اینجا که نانایا. باز گم آبه این نانا نیست، گم نانایا. بو که سخت کلاسی نانا بوده، بوش هم مثل پودنه ساخت رو بوی میده، هم کس مثل نانا رو بوی میده. خلاصه خیلی جالب است دیگه. با این بر دوستا طبقه دویم نشون از مو کس دو طبقه. دیگه اینا کسل نه. دیگه دلی کارای بسته کنم، اجاره نکنه که. دیگه نظر بدین دوستا که چیز رقم است خانه از مو. اینجا دم شما نشان داد، میران شما اینجا کسا اینجا مو دیگه معمولا مردم یک کفشای خو چیزای خاصه اینجا میلا دیگه. اینا کسا طبقه دویمه. پایین که پر در مکتب. خب دوستان، طبقه بالا است، سه دونه اتاق همراه یک دونه توالت که حال ما اتاق ریزه ریزه نشان میدیم که درش واز است. دیگه هیچ کس این قدر رایه. دیسم چه کس کمود هسته که در از جا نکده. بس خیر، بس آینده ها کس نشان میدیم. دیگه هیچ کس اتاق دیگه است. اتاق هیچ کس، او اتاقش یک نفری بود، یه اتاقش کس مال دو نفره. داخلش نفر فعلا کار داره. یعنی دو دنک است، کمود است که داخل چکن وسایل اضافه میلی. باز یعنی اتاقش است، باز برجی دو دیگه کس کلانتر است. تلامش خراب است، فرش کس باید چینج شنه که فرش کس هفته بعدی چینج مونه. دو دونه کمود، هر اتاق کس دو دونه کمود داره. مثلا اتاق ریزه کس یک دونه کمود داره، چون کس ریزه است از برجی دیگه رایشی. این مقدر واسه دوستا باید پر دی. یعنی شما کس اینش توالت ایش کس بس خوبه، هم حمام، هم توالت هم حمام دیگه. یک جای باز پایین بود، نصفه بود، ایش کس یک جای دیگه. این بود از خانه از مو دوستا، من بود قصه کردیم دیگه. یک جا بریم قصه کنیم، بریم بین قصه کنیم. چطور سلام، یکم دور برم نشان بده. باز اینجا دوستا، چیک دادک. اینجا کس مثلا ما گفت فشاق میگم، مثلا کوچ ماوچ و چوکی موکی ایساک بده آشپزخانه و بده مهمانخانه خیلی باز وقتی اگه روزا مثلا دلتان زیاد هوس کنه دیگه، وای چوکی وقت دی طرف بله سوانه دم بزنی، یا مثلا اگه روزای تعطیلی، مثلا روزای شنبه، یکشنبه اینا. این باز خوبه. جالبش روزای دوشنبه که روز جمعه شم تعطیل است، دوباره روز نفهمدم، 3 روز کلا تعطیلیه. باز اینجا کس گفتی دیگه، اون جیبای ای سبزی، دبلی سبزی کنه وقتا میشینی میلانی چیزانی اون طرف هم کتک. اگه مثلا گل مول چیز ساش مود دک سوار کر، بس خود گونش دیگه سلیقه خود خود تو چی کشت کن دیگه گان چیز که خوش میاد از خانه، خیلی خوش میاد، راضی هستم از خانه. دیگه نمی‌دونم برنامه چه رقم ماد نماد دیگه. گفتم که برنامه خیلی خوب شویه. یه مو استایل افغانی هم گفتم بزن، چون که یه لباس افغانی کس کم گرمتره، دبلتره، زیاد یخ ندم نمز خاطر. یعنی کس خانه از میه. باز مو روز اول که مو آورد، مو فکر کردم که حتما او سمت دیگهش خانه از میه. باز گفت نه، اینیش خانه‌ش میه. داخلش نفر بود، چون گفت داخلش نفر است، من نیز نیست وشه. باز داخل ازش هم نفر بود، در خانه از مو نفر بود. باز او کس دیر بور شد، از خاطر کس چی شده دیگه، پس پیش شده، از خاطر کم چی شده، گدودی شده دیگه. ما ساعت بس که بازار خور است، شو آوردیم برم سر ازو کوچه، سر ازو کوچه که اگان دکان مکان چیزی نیست کدام اگان چیز بخره بخره. باز اینجا کس از دکان مکان چیزا نداره، کلا همش دنام والمارت، سوپر استور، نمی‌دونم دلارامایه، خلاص این چیزا هست دیگه. این بود برنامه امروز از ما دوستای عزیز. امید که خوش شما داشته، امید که ما یکم آساتر گپ زشم. خیلی دوستا کامنت میده، میگه تو خیلی تیز تیز گپ می‌زنی، نمی‌دونم کلمات رو درست گفتن نمی‌تونی یا تیز تیز گپ می‌زنی یا هم که سواد نداری. سواد دارم دوستا، خو این کس عادت بد، عادت بد مسته که زیاد تیز تیز گپ می‌زنم. در مرور زمان خیر دوستا کوشش مونم که آستا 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 گپ بزنم. همین دیگه دوستا، شما حمایت کنین زیاد، یکم کامنت مار بیدین که مثلا ما روحیه بگیرم، شوق زیادتر شنم، دلش زیادتر خوب برنامه جور کنم. یکم مثلا شما یکم مار چی، یکم چی میشم. باز ما در هر برنامه گفتم که ما کوشش مونم که آستا آستا گپ بزنم دیگه. دوستای عزیز، زیاد پر حرفی نکنم. این بود برنامه امروز از مو. یک باز خیر بسم پسان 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 تا مرور زمان باز از خانه ویدیو می‌گیرم، چون که هنوز بعض وسایلش مده تکمیل نشده. مثلا از مو امروز که مادی بس تختار آوردک، بس چی شدک، برقای خانه رو گفتم جور نیسته، خراب است. لامپ هم آوردک، باز مو کلان از بالا کلان مشکل داشتک. اوش کده مایه جور مونه. دیگه فرشای رو خانه از مو کم چی بودک، اوناش هم کده مایه هفته بعدی چنج مونی، چون که فامیل که ده اینجی بودک، اونا خو شی دیر کدک، زود نرفتن خانه. از او خاطر اموقه مند دیگه. خیر مو هفته بعدی کسته موری فرشای نو می‌خری، مایه اینجا کلان فرش نی چیش نه. از این لحاظ باز دیگه حمام شی کسته کم با جایش کسته چیزه، مثلا آو شی خراب است، هنوز جور نکده، اوش هم کده هفته بعدی مایه جور نه. آشپزخانه هم کسته فرش قدیمیه، اوش هم گفته هفته بعدی مایه جور نه. خلاصه همه‌ش لیستایش گرفته دیگه. باز خیر ده مرور زمان، بازم میگم ده مرور زمان که کسته مثلا ما حتما از خانه بازم ویدیو می‌گیرم دیگه، مثلا چی چی تغییرات آمده ده خانه از مو از ای روز تا او وقت ره. دیگه معلوم هم نیست که مو بلده مهمانخانه کوش موری یا فرش. زیادتر دوست داره که فرش بگیره، ولی بازم چون که اوایله شاید کوش بگیری تا کم کم عادت کنی، عادت کنی، عادت کنی تا کوری کم چیش نی، کار کنی و پولدار شنی و درس بخوانی. سا باز وقت کسته خانه رو سر سامان میدی. خلاصه دیگه زیاد پرحرفی نکنم دوستا، بازم میگم زیاد پرحرفی نکنم. امید که از این ویدیو خوش مونده شه. لایک، سابسکرایب، کامنت حتما کنین، یاد شمو نره دیگه. این بود برنامه امروز مو. یا شما نظر خو بدین که خانه چطور است. ما خود پسندیدم، خانواده من پسندیده دیگه. امید که شما بگین خانه خوب گرم دیگه. داخل خانه‌ش نیستم، ولی می خوبه کدام از اندونزی بور شده، بخیر آمده ده اینجا دیگه. خلاصه یک جای امنیتی دیگه. خلاصه که مثلا خانه میگه خانه شموی دیگه، یعنی یه رقم دل آدم جمع شده، میگه خانه از خود آدم دیگه، یعنی دیگه خیال آدم راحت دیگه، می‌تونی بری کلاس بری، می‌تونی بری بیرون از دل خو بگردی. خلاصه دیگه او اندونزی نیست که آدم اجازه درس نداشته شه، اجازه کار نداشته شه، اجازه جایی که دور بخوای سفر کنه نداشته شه. خلاصه ای اندونزی نیست، ای کسته کانادای دیگه. کانادا آدم مثل وطن از خود فکر کنه دیگه. ما دعا نم که شما دوستای عزیز یک روز بخیر از اندونزی بور شنن. هم دوستای که از اندونزی ما ره تماشا داره، دعا نم که انشالله بخیر بور شنن و بره کانادا، بره قبول میشه که امریکا یا اندونزی، هر جا قبول میشه، مقصد اندونزی بور شنه که خیال سر خانه زندگی خو برسه، یعنی بگه که دلش جمع شنه، بگه یعنی شد دیگه، ما هم رسیدیم دم اینجا. بازم دوستا تشکر نم از کامنت های خوب خوب شم که دمی مدت کم ما رو حمایت کردین، کامنت های خوب خوب میدین، خیلی خوش موشم دیگه. ولی باز هم کم کاستی که دیره، بازم تلاش مونم که چی کنم، گپای خوب خوب بزنم، زیاد تیز تیز گپ نزنم، کلمه رو مثلا درست بگیم دیگه. بازم گفتم دیگه، یا بخش باشه دوستا دیگه. دیگه لایک، سابسکرایب، کامنت حتما کنین دیگه. این بود برنامه امروز مو دیگه. خداحافظ دیگه، حمایت کنین دیگه. خداحافظ، به امان خدا.